Répondant à l'appel lancé par les étudiants et quelques organisations syndicales, plusieurs milliers de manifestants ont marché aujourd'hui, lundi 11 décembre 2017, dans la wilaya de Béjaïa pour protester contre le rejet d'une proposition de financement de la généralisation de l'enseignement de Tamazight dans le cadre du projet de la loi de finances 2018 par la majorité des parlementaires à la PN. La coordination locale des étudiants نتسداويت نعبر رحمن وميرا سليت دو كومبوس إناس السيدين كندي أورغانيزي لا مارشيني السيستم الجيريان غادي يخدم ديال لا لوا دو فينونس 2018 اك لا مارجيناليزاسيون نتمازيغ بيسكا على اون اوفيسياليزاسيون سوفيستيكي نتمازيغ ثانيه يشبح اختي ذي كل جهات انت ذي الحقيقه تنوالا دونك كنا اسيون ريفونديك باللي تمازيغ ثانيه اتقل سيتون لونغ اوفيسيال اتجينيراليزي لونسينيمون دون تيريتوار ناسيونال لاجيري مرة et je tiens à lancer un message يمدوكالنا يوثمثلنا عربون دون لي زوتر ريجيون مرة لي عربوفون ناغي شاويين ناغي ترقين ناغي شلحيين إخواني إن هذه المسألة الأمازيغية نكلمكم بالعربية لتفهموا مغزى رسالتنا. إن الأمازيغية وقانون المالية 2018 يتعلق بكل الجزائريين. إذا ندعوكم إلى تنظيم مسيرات حاشدة مثل هذه التي وجدت في منطقة القبائل وفي بجاية من أجل إيصال الرسالة إلى النظام الجزائري المستعبد. مثلا أنا ملاقات دون دوزوتر مارش pour dénoncer pour dénoncer la loi راتيكايني كونتر تمازيغ أكل la loi de finance تشين les classes proletaires les classes les pauvres مرة ثانمير ثنواني اللي شاني ديار زانا سكار غورنا. La marche à laquelle ont participé les étudiants syndicalistes et les lycéens de la wilaya, tout comme un seul homme, s'est commencé depuis le campus Serga Ouzmour à 10h et s'est dirigé vers la place Saïd Moukbel où un rassemblement était observé. C'est que les étudiants مرة les citoyens de la wilaya de Gaïth, les autres wilayas font des manifestations contre le pouvoir qui est كنت إيجومان أغيس عادية تمازيغ كي أوطون كلونغ ناسيونال أوفيسيال قل كارد كان وتنزرار سو لو تيران تمازيغ كي ما ولا بد ما إلا تمازيغ لونغ ناسيونال أوفيسيال ولا بد تصغر تسوى صغر أو نيفو دي 48 ولاية داين زمان دينا نعطيكم الصحة سنين ثاني مير تكويت إذا كي ديروحن في كنار دافود المعاونة قلا مارشاكية تنمير تنون الساعة زكاع تمازيغ ثلاثة أنا رز ولا نكنو لا مارش واشاي دونك تحوز على القبائل مرة دونك لا مارش واشاكي سناد باللي قلق ذاكي ونروي لرا نكوني في مازيغنين لا سوسلاي سنا غلط دينيتي نغوت تيسكسيواد مبلا نكوني مبلا الرشاكي إذا مزيناكي إذا فرنسا بريد إذا تسنكار يا السكواس يا ليفالمون نصافيتني دارو فريد دايما تسند ساتيفالمون دونك شنكوني إنزمر أنسيو الزات هذا فو أيام ما إلا وش ندوك لا رانكوني ما إلا نرزا راني فدن مازال ذي إزوران ذي سيستم كيا مازال ذي إزوران ذي سماناتنا دونك كسنيني نكوني أقلق ذي ونروي لران أسان أزكان تمزيغ ثلاثة. En arrivant au centre-ville, quelques étudiants ont pris la parole pour remercier les manifestants pour leur mobilisation et adresser un message fort à l'État, exhortant de prendre en charge sérieusement la langue et la culture amazigh. Vers 14h, la marche s'est terminée dans le calme devant la place Saïd Moukbel au centre-ville de la ville.